ئێرە زاخۆی دەلالە، سەربازی ون دەچێتە زاخۆی دەلال. ئەو شارە دەکەوێتە پارێزگای دهۆک و سنووری نێوان هەرێمی کوردستان و وڵاتی تورکیا. جوگرافیایەکی گرنگی هەیە و ناوچەیەکی ستراتیژییە ناوچەکە. هاوکات سروشتە جوان و سەرنجڕاکێش و مرۆڤ دۆستی خەڵکی ئەو شارە سەرنجی گەشتیار و کاروانی بازرگانی ڕاکێشاوە. ئەو شارە بە پردی دەلال و ئاوی سازگار و ڕووبارەکانیشی بەناوبانگە، بۆیە خەڵکێکی زۆر بۆ بەسەربردنی کات و مەلەکردن ڕووی تێدەکەن. زۆر جار ئەو هەموو جوانی و خۆشیە بۆ بەشێک لە مرۆڤەکان دەبێتە مەرگ. سەربازی ون ئەو چیرۆکە تراژیدی و مەرگە ساتانە دەگێڕێتەوە کە زۆر جاریش خەڵکانێکی زۆر ڕزگاریان دەبێت مەرگ چارەنووسیان نابێت. سەربازی ون لە زاخۆی دەلال چیرۆکی گیانفیدایی چەند مەلەوانێک دەگێڕێتەوە کە بوونەتە فریادڕەسی گیانی زۆرێک لەو مرۆڤانەی کە یاری بە ئاو دەکەن و زۆر جار ئەو ئاوە بێ ئەوەی ئەو یاریە بزانێ لوولیان دەدات و ژیانیان بە کۆتا دێنێت. ناوێ م عەلی ئەحمەد عەلیە، ئەز خەلکێ زاخۆمە. ئەڤە تەقریبەن 10 ساڵە ئەز ساقێ غەواسامە. ئەزێ گەڵ غەواسامە. غەواسێ مە ژێ سەرەکی هەوار و رەعدن. ئەڤە 10 ساڵە تەقریبەن 100 حادیسە ئەمن چووینێ. 100 حادیسێ د مرنێش بلیێت قورتال کرنێ. یێت قورتال کرنێ ئەڤ ساڵە بتنێ تەقریبەن 20 حەتا 25 قورتال کرن مە هەبین الڤێرێ. ئەڤە سێ ساڵە ئەم الڤێرێ نە. ئەم سێ ساڵە ئەم تێنە ڤێرە خەفەریت گرن. الحمدلله مرن گەلەکا کێم بی. ئەڤ ساڵە ئەڤش بەری دو هەیڤە بۆ مە نقطە دەیناتنە ڤێرێ. مدیر بەلەدیە زاخۆ هاریکاریان مە کرد نقطە بۆ مە دەینا گەڵ قەیمقامی وەکو مدیر ئاسایشی هاریکاریان مە کرن نقطە بۆ مە دەینانە سەر ئاڤێ و ئەم الڤێرە خەفەریت گرن. ئەڤە تەقریبەن دو هەیڤە 20 حەتا 25 مروڤە مە ژ ڤێرێ خلاص کرین. الحمدلله نەمرنە. مرنا چێت بت خەندقین. ئەڤروکەی خەندقی بیل الدولا چەمێ مسلمەتێ شەبابەکی 17 ساڵی بی خەلکێ مسیریکی بی هات بی وێری کەت بی ئاڤێ نە مەلاڤان بی خەندقی بی ئەم چون بەس دیرە نیف ساعەتش مە دیرە حەتا ئەم چون مەیناتە دەرێ جەنازی و ئەم هاتن. ئەو مرۆڤانە دەیان کەسیان لە خنکان ڕزگار کردووە، هاوکات سەدان تەرمیان لە ئاوە سازگار و لێڵ و شەپۆلەکانی لافاو و قوڵایی ڕووبارەکان دوای خنکان و نوقمبوونیان دەرهێناوە. زۆر جار ئەو پرۆسەی گەڕانە و دەرهێنانی تەرمانە مانگێک دەخایەنێت و زۆر جاریش بە چەند کاتژمێرێک ئەنجامی دەدەن. ئەو ڕووداوانە ناخ دەهەژێنن. سەربازی ون لە ڕۆژی هەینی دەیەوێت چیرۆکی ئەو پیاوانە بگێڕێتەوە، چونکە ئەو ڕۆژانە زۆرترین خەڵک ڕوو لە ناو ئاو و سەیرانگاکان دەکەن بەهۆی گەرماوە. ئیدی لەو کاتە پەیوەندی تەلەفۆنی دێت بۆ عەلی کە یەکێکە لە مەلەوانەکانی تیمی زاخۆ. چەند جار زەنگ لێدرا. عەلی ڕادەکات و خۆی دەگەیەنێت بە ستافەکان. وەختی حادیسە چیت بژی تەلەفۆن بۆ مە تێ تەلەفۆن مە هەی مەسئولی خۆ مە هەی ئیسڤە مفەوەس ئیسڤە ئەو ژی هەواڵێ مە لگەل مەیە ئەو ژی خەریجە وەختی تەلەفۆن بۆ مە تێ تەلەفۆن ئەغلەبە بۆ ئیسڤت تێن بۆ هەوارت تێن بۆ من تێن بەس ئەغلەبە تەلەفۆن هەوارە هەوار ژێ غەواسێکی کەڤنە زاخۆدە مدەڕبێ محافزە دهۆکیە ژێ تەلەفۆن بۆ مە تێ بێشت حادیسەکە چی بیل بێ گۆڤال سحێلا الدۆلال ئەرمشتێ البێ گۆڤا هەر جهەکی حادیسە چی بت الزاخۆ ئەمێ چن جەنازە بت ئەمێ جەنازەی تینن دەر ئەم بشن نە خەندقی بت ما بت تراشەکێ ڤە ما بت دەحلەکێ ڤە ما بت تەحتەکێ ڤە ئەمێ قاسکن ئەمینن دەرێ ئەم ناهێلن بمرت ئە. ئەو تیمە خۆبەخشانە 24 کاژمێر لارکدان. خنکان کات و ساتی ڕووداوی دیار نییە. هەر کات مرۆڤەکان بۆ خۆشی ڕوودەکەنە سەیرانگا و ئاوەکان کە تووشی مەترسی دەبن، ئەو کات ناخۆشی و زەحمەتی و مەترسییەکان ڕوو لەو پیاوانە دەکەن و ئەوان دەبێت بە زووترین کات بە هانای ئەو کەسانەوە بچن. حادیسە ئەبروکە بۆ مە چی بی گوت چار شبابت خەندقین چەمێ مسلمەت الدولا سەر خابیری چار گوت چارت خەندقینیش چارە عالەمەکە سێ نابین دەرێ یەک مابیت بنێ ئاوێ دە ئەو ئێکەژ تەلەفۆن بۆ مە هات ئەم رابین هاتنە نقطە خۆ مە تشتت خۆ برن گەڵ هەواڵێن مە تیما مەیان و قیڤانە کاک هەوار و کاک رەعد هەردوو گەل مە بین ئەم هەر سێ گەلێک لەگەڵ تیما قەناتی 24 ئەمە چوون تقریبا رێک نیو سەعات بی ئەمە چوون جەنازە تاوێ دەمە جەنازەی ئیناتی دەرێ نەژدەمەیا زاخۆ ئا تەواریا زاخۆ چ ئاسایش بچ نەژدە بت ئەو هاریکاریە مەتکن جەنازەی بۆ مەدگەهی نەتەواری خەستێ ئان ئەم خۆت جەنازەیت گەڵ خۆ ڕاتکن تەسلیمی خەستێتی طب العدلی. ئەگەر ئەم بەحسی ڤان تیمێت غەواسا بکەین یان کو دبێژنە نقومڤان ئەم ژێر دروشمێ ئەم هەمی پێشمەرگەینە هەر کل جێ خو پێشمەرگەیە ئەب ڕاستی کارێ ئەف تیمێت هەنێت کەن مە نەڤێت ئەم بێژین موبالەغەکێ بکەین بەلێ پیروزترین کارە سەراسەری زاخۆ دان بێژین چونکی کارێ وان زاخۆە چونکی قورتارکردنا ژیانێ هاوڵاتیەکێ نە مقابل هەمی مالێ دنیایە تایبەتی ئەوێت چنەوێرێ بەهرە پتر شوانا ئەگەر ئەم بێژین گەشتیارن گەلەک شوانا نە خەلکێ زاخۆ نەت ئێنەوێرێ کو وەختی ئێن سەردانا پرابەری دکەن و تەبیعەتا خابیرێ زاخۆ دەف پرابەری گەلەک جێ تەین کو گەلەک زەحمەتە تێدا ئەگەێ نە خەلکێ زاخۆ بت نە شەهرەزا بت گەلە جارە لوێرێ ئت خەندقن ئەوجا کارێ وانا حقات یعنی کو پشتی من گەلە دیف چوون پشت کارێ وانا کری یعنی ئەت بینم پیروزترین کارە سەرانسەری زاخۆت ئێتە کرن ئەم کارێت یەدی بێژین دام و دەزگای دیکێم ناکین بەلێ کارێ وانا ڕاستی یعنی قورتارکردنا ژیانێکی نە مقابل مال دنیا هەمیەکە بێتە کرن. لەو ڕێگەیە چەندین تاسە و کەند و کۆسپ دەبێتە بەربەست بۆ خۆیان و ئۆتۆمبیلەکەیان. سەرەڕای نەبوونی ئۆتۆمبیلێکی تایبەت بە ڕووداوەکان لەسەر ئەرکی خۆیان پەیوەندی بە شوێنی ڕووداو دەکەن، لە ڕێگای ئۆتۆمبیلی هاوڵاتیان ڕێگەیان دەگرن، بەناو ئاو و کەند و هەوراز و نشێوی بە خێرا لێدەخوڕن. ئیدی بەشێک لەو تیمانە بە خێرایی ئامادەکاری دەکەن بەرەو شوێنی ڕووداو هەنگاو دەنێن، ڕێگایەکی دوور لە کەشێکی گەرم بە ئۆتۆمبێلێکی خۆیان ڕێدەکەون، بە خێرایی زۆر دەڕۆن کە مەترسی ڕووداوی هاتوچۆش هەیە. دوای زیاتر لە 20 خولەک دەگەنە شوێنی ڕووداو. ئیدی لێرە دیمەنە ناخهەژێنەکان و ئەرکە سەخت و پڕمەترسیەکانی ئەو ستافانە دەست پێ دەکات. لێرە ڕووداوێکی ڕاستەقینەی خنکان هەیە. ئەو ڕووداوەش پێنج گەنجی تازە پێگەیشتوو لاوێک لە ناوچەی کۆلا لە دووری چەند کیلۆمەترێک لە زاخۆ گیریان خوارد و هانیان بۆ تیمان نەهێناوە. لێرە چوار کەس لەو پێنج کەسە ڕزگار دەکرێن و کەسێکیان دەخنکێت. دوای گەڕان بە دوای تەرم و لاشەکە دەیدۆزنەوە. هەموو کەس ناتوانێت ئەو کارە بکات، چونکە مردن و خنکانی ئەو گەنج و لاوە جوانانە ناخ دەهەژێنێت. دوای دەرهێنانی ئەو لاشەیە کە منداڵێکی تازە پێگەیشتووە دەبرێت بۆ نەخۆشخانە. ئەو ستافانە پێش هەموو تیمەکانی فریاکەوتن گەیشتنە ئەو شوێنە. ئەوان ژیانی خۆیان دەخەنە مەترسی لە پێناو ڕزگارکردن و بەهاناوەچوونی هاوڵاتیان. ئەف حادیسێت مە ئەڤێت خەندقین ژ 20 یێت نەخەندقین یێت خەندقین زاخۆ دە یەک مرۆڤێ خەندقی ئەو ژیش بەری ئەم نقطە خۆ دەین زاخۆ دە چار مرۆڤ دیێت خەندقین خارج زاخۆنە نیو سعات سعاتێکی دویری زاخۆنە خارج زاخۆنە بەس داخلیا زاخۆ دە حتا نوکە 20 مرۆڤ ناف تاریخ عەمرێ وا ڤە مەێت ژ بنێ ئاڤێ ئیناین دەر مە نەهێلا بخەندقن ژ بلیێت مە ئیناین دەرێ و دەرکەتینش ئاڤێ گیرین ناڤێ خوە نەداینە مە ئەو جودانە. مشکیلا مە ئەم بخوە هیڤی و ڕجایەکیش هاوڵاتیە دکن هوین نە مەلاڤانن نە وێنە جهێت کیر. وەختی تو هات نە مەلەڤانی ئەو کابرای سەحارێ 17 18 سالی بی خەلکی مسیریکێ بی هاتبی هەکە مەلەڤان با نەدمر نەدخەندقی نە مەلەڤان بی ئەوێرێ ژی تەقریبەن دو مترا کیر بی چوو بی خوارێ مابی تێدە بجا ئەم بخوا هیڤی ڕجا کرد کن گوت مە گوتی دای بابت خوا ئەمێ چنە سەر ئاڤێ ئێ باشە توش مسیریکێ هاتی دولا رێکا سەعات و نیڤێ تو بچی سەر ئاڤێ چ خەندقی مر خودێ عەفی کرد تشکیز خوە چوو. Me bivê nevêt hestê me Yanî em qeb wijdana me qebîl nakin. Zelamek mezin bit şîna bavê me ye. Wekî biçîkek bit heşk û eyalê mirovî bit. Çiku tu hest bi eyalê xwe bike, eyalê te bi xendiqit bo te xweş e, nexweş e. Lazim çawa bo te nexweş e? Ewil miqabilî te miqabilî te ji bo wî nexweş e. Lazim tu hest bi hindê bikî, tu mihawilê bikî ji mirinê xilas bikî. Tu nehêlî bimirit. دوای بردنی لاشەکە لە ڕێگای هێزەکانی پۆلیس پەیوەندییان پێوە دەکەن. دوای ڕۆشتن چەند خولەکێک ئەمبوڵانس دێت و ئەو لاشە بێنازە دەدرێت بە تەندروستی. لە کاتی ئەو پرۆسەیە ئەوەی ناخۆش بوو هاوار و گریانی خێزانەکەی بوو. Xwedê wekî biçîkeke dixendiqin heç ku biçîkên me dixendiqin. Me tirsiya me li ser me bi xwedê xaricî here wextê li xariciyekî dixendiqin bo me gele nexweş e. Em çin em nizanin. Dê em bêjin me êkê xendiqî li kî ve xendiqî em nizanin. Li vêrê li vêrê li vêrê herek dê tiştekê bêjte me. Wextê herek tiştekê bêjte me em nizanin. Hinde ciha em ê çin 500 metre cenaze dê dixwarê. Hinde ciha 1000 metre. Hinde ciha em ê zivistanê mesele nîdgerayîn an biharê heta 50 roja em li cenazeyê gerayîn me cenaze nedîte. Beşdarî lafa û em bîn me me hingî beleme jî nebî me çop înatin ev çopên me siyara me înatin teqrîben deh 12 aile me xilas kirin elhemdullah û kes nema di binê avê de bes pa zarara madî bî gelek bî ne piçek jî. Em supasiya hikûmeta xwe hikûmeta xwe dikin. Bes tiştên me em pêtivî hinde tiştayê teyn me siyare nîne heta nûke. Siyare me nîne, em bi siyarê xwe çin hadîsa û tên. Û heker siyarek dabane me mekzîmek şibiya meselen Dihokê hey, kelekê hey, şêledizê hey, evane mekzîmeyê teyn belemê xwe dikine tê de, cilkê dixewasa mistemirê tê de. Her wextekê hadîse çê bit, tiştê tu cahizin hadîsê deh deqa çin hadîse xwe. Ev tîmê hinê yê ku pêk tê ji heşt kesa berî nûke jî hebîne û her ew xwe bîne. Belê îhtîmala em ta radekî bêjîn karê wan a encamê wan berhemê karê wan a sedê sed nedihate pêşçav ji ber ku ku çi cih nebîne ku li cihê em bêjîn cihê metirsîdar mistemir 24 saeta li wêrê bin çi cih bi wan nehatiye dabînkirin. Ku eger arîşek çêbiba ta telefona wan dakin heta bo nimûne ji bingehê xwe hatine wêrê ew ê bixeneqet îhtîmala lehezatin yanî îhtîmala çend lehza ne nabite deqek dê xeneqin. Lewma fikra min ew bî ku cihekê bona bête dabînkirin ku bêjîn burcekî muraqebê bitin ku cihê metirsîdartirîn cih di nav xabîrê Zaxo de. Û elhemdulillah ew cih me bi cih înadî ku pêkê tê ji burcekî bilind e nêzîkî şeş mêtran e û li serî jî xurfekî dewrûberê tê hemî cam in ku hemî kontrolê xabîrî biket û ji bilî ku nû qatê binî jî cihê îstîraheta wan ye. Dema rîdanek çêdibitin nûke demil dest digehne wê wê cihê rîdanê çunkî her nêzîkî wêrê ye. Vî haletê em şên bêjîn Berhemê karê wan a not ji sedê hate pêş. Çimkî wekû min gotî eger rîdanek bête pêş û eger xwedanê tîmê di xewasa ne li wêrê bin, yanî heta ji bingehê xwe bigehine wêrê îhtîmal e deh deqa yan 15 deqa yan 20 deqa hinde care heta bigehin wêrê. Yanî bo xeniqandina her kesekê îhtîmal e yek deqe jî zêde bitin. Lewma berhemê şûrê wan a nûke bi gele baştirê diyar bûye. Û hejmar ez nizanim bes em zanîn piştî ev burca hatî deynadin çendîn haletê ji mirinê di miheqeqê di xilas kirîn yanî ev e bo me hemûya serfirazî ya bo hikûmeta me ya herêmê serfirazî ya rastî. Em rojane li vêrê du tîm in em her tîmek çar çar mirov in. Her tîmek çar mirov in rojane em du tîmê li vêrê ne. Çar mirov em li vêrê ne. Rojekê ne yekê em li vêrê ne. Rojekê wecbek e rojekê wecbek diye. Her rojê çar mirov in. Û li vêrê em ê xeferiyê digirin ji ber vê alemê meselen. Ji vê cisrê heta cisrê siyê em bi cîskî diçin, em bi belemê diçin, piya diçin. Guhê me li alemekê ye. Êk bixendiqit. Bes alemeke zêde zêde tê di ser avê. Ew e me nuqte deynayî ser avê. Ji berî nuke pî 20 mirov hatibane. Nuke bîye 150 mirov. Ê berê xwe bidê. Tu nizanî dê aîle bi heyata xwe netanine ser avê. Ew e nuqta xewasa ketî ser xabîrî. Aîle vice tên aîle pênc mirov deh mirov dê aîlê xwe berdine di avê de. Ğewasê li vêrî çi nîne. Netirse. Rastî gel alem li vêrê dixendiqit. Harîkariya van biradera çekê xendiqîna kêm bî. Ev ew hatîn vêrê teqrîben sê sala. Yani alemeka bistehbî li vêrê û 24 saeta cihê xwe feqîra û eve sê çarekin û heve bingehê wan anin û 24 saeta Ameda başiyê danin û destxweşiyê li we dikin û li wan dikin û gele harîkariya alemê dikin û gelekê xilas kirîn, rastiyê dixendiqîn, netirsiyê xilas kirîn û. Ez Xewas Elî Salih Hacî me, tîma niqûmvaniya bajêrê Zaxo Xewas in. Ev e deh sal e ez deh sal e ez teîn bîm. Em rojane tên vêrê vêrê xetara bo xendiqînê alem ji Bexda û ji Mîsil û ji Silêmaniyê û ji Erbîlê ji hemî edra qesta vêrê dikin. Vêrê ji gele xetara yanî rojane em li vêrê alemê xilas dikin. Heke em ne li vêrê bin rojane heke em ne li vêrê bin rojane du heta sê hadîsa dê çêbin. Vêrê ji çawa ne metrekê du metra dîrî avê dê dîrî avê kevît bi çal kîratî xendiqin. Vêca em li vêrê ne Elhemdullah heta noke me nehêla te çi kes bixendiqit û rojane ji berdewam em ê alemê agehdar dikin û alemê ji avê derê dixin. ئەو تیمانە جگە لە بەهاناوەچوونی خەڵک لەسەر ڕووبار و پردی دەلال، لەلایەن شارەوانی زاخۆ شوێنێکی تایبەتیان بۆ دیاری کراوە. سەدان کەس بۆ مەلەکردن و کەیف و سەفا ڕوو لەو شوێنە دەکەن. لێرە لەبەر زۆری خنکان و مەترسی خنکان ئەو تیمانە ئەرکیان زیاتر و قورستر بووە. ئەوان چاودێری گەورە و بچووک و ئەو مرۆڤانە دەکەن کە بۆ مەلەکردن ڕوو لەو ئاوە دەکەن. سێ ساڵە ئەم لێرانە ڤێرش هەمی جها مەترسی ترە و زۆر زۆر مەترسیە ڤێرێ و هەمی ئەم ڕجاش دەی بابێ وان بچیکانە زارۆکە تنێ نەیەن ڤێرێ ئەم وان ڤێرێ خلاصت کێدش خەندقینێ و gelek cihê metirsiye vêrê û rojane em wan ji xendeqînê xilas dikin vêrê gelek gelek metirsiye vêrê û Ê ne melevan bid lazim vêrê neyêtin. Em ji ber wan li vêrê ne. Ev sê sal em li vêrê ne. 24 saeta em li vêrê cihê me li vêrê ye. Em li lêre bûm. Yek xelkê Bexda nîva cisrî kir hewar teşenicê pê wî girt. Em li ser ew tehteke çopeke bûya vet min îna dixwe der. Ew da xereq bit. Gelek cara hatiye. ئەو تیمانە 24 کاتژمێر لێرە چاودێری ئەو ئاوە و هاوڵاتیان دەکەن. گەلەک جارا ئەم تووشی ڕیدانێت نەخوەشێت بین بۆ نمونە لوێرا هە کوڕ و بابەک پێک بە خەندەقین ئا لوێرا هەت بن جسری دە ئەم چۆنێ ئەس چۆمێ مە گەلە زەحمەت پێ بەدیت حتا مە کوڕ و باب پێک بە خلاص کری ئێ کو دوت گرتن نەت بەردان ئەژل گەل گرتن بەس باش بی الحمدلله خوشبختانە مە خلاص کرد و مە راپۆرتا وی ژی کی نویسیە. طبعا ئەم ئەف تیمە تەنێ نە گرێ داینە بشارەوانیە بەڕاستی ئەگەر تو بێژ ناحیا ئەم بێژین ناحیا سیستەمی یانکو ناحیا مەرجەعێ ئیداری بەلێ ئەف کارێ هەنێ هەمی مەیە کری سەر ئەرکێ شارەوانیە مەیە کری و ئەم خۆ پێ سەرفرازت بینین ڕاستی کو ئەف کارە مە کرد چونکی ئەم خۆت بینین نخۆدانێ هەر کەسەکێ بتنت باژێری دە ئاریشەک بوو چێ بتن هەرچەندە ئەگەر نە بێژین ئەرکێ شارەوانیە بتن بەس غێر مباشر شارەوانی پێ مکەلەفە ئەس وەسەت بینم ئەس کارێ خۆ دا سوەسەت بینم کو دڤێت مروڤ خزمەتا هەر کەسەکێ بکت هندی مروڤ بشێتن و هندی شیان هەبن و ئەگەر نە دە نە سنورێش کارێ تەژ دا بتن تو بکی پتر هێش سەرفرازیە مە پاڵپشتی وانە یە کری و احتمالە تو بشێ گەل وانە ژی بواخڤی دێ بینی و مە مە بەرە ئەم گەلە تشتێ دیژی بوانە بکین بڕێکا هەرێمداریا زاخۆ کو وەکو دافعەکێ بێت هاندەرەک بێت پشتەڤانیەک بت بوانە چونکی کارێ وانە بحەقەت جارێک دێت بێژم ئەز کارێ کەسێ کێم ناکم بەس کارێ وانە بتایبەتی وان نقم وانە کارەکی گەلەک پیروزە کو تو ئێکێش مرنا محەقەق خلاص کە. Eve diyariya bernamê serbazî wine ji layê Telefizyona Kurdistan 24 bo van berêza, bo van xwebexşa, bo van pêşmerga ku karekî gelek pîroz dikin. Bi rastî em van serfirazî ne di Zaxo de û înşallah nimûnê wekî wan zêde bin bo xizmeta bajarî û xizmeta hemî hawlatiyan.